الشعب يريد إعدام الأسد، الشعب يريد. يسقط يسقط النظام ويسقط حزب البعثية. ويسقط يسقط النظام ويسقط حزب البعثية. ويا بشار ويا حقير تضرب انت وهالتغيير، ويا بشار ويا حقير تضرب انت وهالتغيير، عدو الجماهير وعدو الانسانيه. ونحن جولان الاحرار بدنا نشيل بشار، ونحن جولان الاحرار بدنا نشيل بشار، وشالوا حافظ الحمار والله حرق وتاكيد. ويا بشار ويا سفاح وتضرب انت وهالاصلاح، ويا بشار ويا سفاح وتضرب انت وهالاصلاح، والشعب السوري ما بيرضى وحتى ينال الحرية. يسقط يسقط هالنظام ويسقط حزب البعثية. ويا سوريا لا لا تخافي، وبشر بعد. الله يحميك الجيش الحر، الله يحميك الجيش الحر، الله يحميك الجيش الحر، الله يحميك الجيش الحر. يريد إسقاط النظام، الشعب يريد إسقاط النظام، الشعب يريد إسقاط. Kurdê hêja û gel bi dilên xwe berê xwe û sîna xwe. Spas wara. Spas 1000 spas bêdawî spas wara. Wan edîde roja qiranin. Wan talanê me nederînin. Ez heyrana werim. Em bêyî nabin. Em bêyî nabin. Navê civana Niştimanê tenê hene. Ev û Rîsipê me hene. Ev û eşîrê me hene. Ev xelkê Kobanê. Ya Kobanê biparêzin. Her kesê ku qedera xwe bi şoreşa Sûriyê ve girêdayî, ew ji mala Zeytûnê, mala Zeytûnê, ji mala Zeytûnê rabin. Her kesî qedera xwe bi navê jînê ve girêdayî, werê jin here, ew ji wê here. Saeta we xweş be. Miletê Kurd. Kurd di dinda bi navê Encûmena Niştimaniya Kurdî em spasiya we dikin. Bi navê Komîta Encûmena Niştimanî ya Kobanî xelkê deverên.